عشق ۾ جو ڏاڏي جو عشق ۾ جو جهومي جهومي جو عشق ۾ جو علي علي محبت مان جو علي علي۔ حضرت سيدنا محبوب ڪريم صلي الله عليه وسلم کي الله جبريل ٿو فرمائي، او جبريل جي منهنجا رب جليل، او جبريل اڄ رات ڪهڙي آ؟ اي منهنجا مولا اڄ 27 رجبي جي رات آ۔ ٿورو معراج به ٻڌو، مشڪل ڪشا جو فيض به ٻڌو۔ 27 رجبي جي رات آ، او جبريل منهنجي محبوب کي وٺي آ۔ ڳالهه آهي، جاڳو ٿا، منهنجي محبوب کي وٺي آ، پر منهنجو محبوب ڪٿي آ؟ حضرت بي بي ام هاني جي گهر ۾ آرام آهي۔ حضرت بي بي ام هاني ڪير آ؟ منهنجي حضرت علي جي ڀيڻ آ، مشڪل ڪشا جي ڀيڻ آ۔ هاءِ هاءِ، او ساڏا مشڪل ڪشا هي علي، جنهن در تي پي بڻدي ولي۔ جيستائين علي جو ٺپو نه لڳيس ولي ٿيندو ئي ڪونه۔ علي قادري هجي، سهروردي هجي، چشتي هجي، نقشبندي هجي، پر مول اسان جا مرشد ڪريم مشهور وارا سائين نه چئي سبحان الله۔ پاڻ فرمائيندا ها ڪريم ته جيستائين علي جي مهر نه لڳي ته ولي ٿيندو ئي نه۔ اري ولي اهو ٿيندو آ جنهن جي گردن تي علي جو ٺپو لڳي۔ جو سبحان الله۔ او جبريل منهنجي محبوب ڪريم جي اڄ آسمان تي آمد آ۔ او جبريل منهنجا محبوب ام هاني جي گهر ۾ آرام آهن۔ جبريل ڳالهه ٻڌ، منهنجي محبوب کي وٺي آ، پر دروازو کڙڪائجان، ڪنڊو نه کڙڪائجان، آواز نه کڙڪائجان۔ الله جبريل کي ادب ٿو سيکاري۔ ڇا ٿو سيکاريس؟ من لا ادب له لا ايمان له، جنهن ۾ ادب نه آهي ان ۾ ايمان به نه آهي۔ اي جبريل منهنجي محبوب کي وٺي آ، رب ٿو چويس هاڻي ادب سک محمد بخش۔ الله ادب ٿو سيکاريس۔ او جبريل دروازو به کڙڪائجان، ڪنڊو به نه کڙڪائجان، آواز به نه ڏجانس۔ ڇت ڦاڙي، ڇت ڦاڙي اندر داخل ٿي جان۔ پوءِ محبوب آرامي هوندا۔ جبريل مان توکي چپ ڪافور جا ڏنا آهن، ڪافور ٿڌو هوندو آهي، پوءِ محبوب جو آرامي هوندا، محبوب جي پيرن جون تريون ٻاهر هونديون، محبوب جي قدمن کي چمي ڏجان يا جبريل قبل قدمي۔ محبوب جي قدمن کي چمي ڏجان ته سرڪار اٿي پوندا۔ چئو سبحان الله۔ سرور انبياء ڪي هي محفل سجي، ليجئي ڪجهه مزا جهومتي جهومتي، مين سناتا رهون آپ سنتي رهي، ذڪر صلي الله جهومتي۔ جبريل آيو، جبريل آيو، ڇت ڦاڙي ڪري اندر داخل ٿي ته منهنجا محبوب ستا پيا۔ سائين فرمائيندا ها ته مان محبوب آرامي ڪندو آهيان ته منهنجون اکيون ننڊ ڪنديون، دل منهنجي سجاڳ هوندي آهي، جي مان اٿي اچي مصلي تي بيهان نماز پڙهايان ته پڙهائي سگهان ٿو۔ دنيا جي ڪنهن مولوي، دنيا جو ڪو پير، اري دنيا جو ڪو مفتي، دنيا جو ڪو مفسر، ان کي طاقت نه آهي جو ننڊ مان اٿي مصلي تي بيهي۔ آقا فرمائن ٿا مان محمد ڪريم ننڊ ڪري بيهي مصلي تي نماز پڙهان ته پڙهائي سگهان ٿو۔ سرڪار جي قدمن کي چمي ڏني، جو سبحان الله۔ سرڪار سجاڳ ٿيا۔ جيڪي اعتراض ڪندا آهن ته بابا مشهور واري سائين جي هٿن مبارڪن کي توهان چميون ٿا ڏيو، دلبر سائين جي هٿن کي چميون ٿا ڏيو، بزرگن اولياء ڪرام جي هٿن مبارڪن کي قدمن کي چميون ٿا ڏيو، اهو ته ناجائز آهي۔ انهن کي چئو ته اسان جي لاءِ ته ناجائز جي فتوا، ڀلا جبريل جي لاءِ ڪهڙي فتوا لڳائيندي؟ جبريل قدم ڇو چميا؟ جبريل نه چميا ته اسان پنهنجي مرشدن ڪريمن جا هٿ نجمعون ها. محبوب ڪريم جي دور ۾ هڪڙو صحابي هو جنهن جو نالو هو حضرت انس. عرض ڪيائين ته يا رسول الله مون هڪڙو نذر باسيو هو ته جيڪڏهن مڪو فتح ٿيندو ته مان هي نذر پورو ڪندس. هاڻي اهو پورو ٿي ويو آهي، مڪو فتح ٿي ويو. هاڻي مهرباني ڪيو مان نذر ڪهڙو باسيان پورو ڪيان. پاڻ فرمائن ٿا ته ڏي خبر تنهنجي امڙ زنده آ؟ عرض ڪئي سائين ها زنده آ. پاڻ فرمايو وڃ پنهنجي ماء جا قدم چم تنهنجو نذر پورو ٿي ويو. الجنة تحت الاقدام الامهات جنت توهان جي ماء پيء جي قدمن جي هيٺان ٿي. او ابي اما جا گستاخ، ابي اما کي گهٽ وڌ ڳالهائڻ وارا، ابي اما جي شناس نه ڪرڻ وارا، ڪجهه حيا ڪر، شرم ڪر. سرڪار فرمائي ٿا جيڪو دنيا ۾ ابو اما ناراض آ ان کان مديني وارو ناراض، جيڪو مديني وارو ناراض تنهن کان رب ڪريم ناراض. درود منهنجي آقا جي مٿان. سبحان سرڪار آيا ڪر بيت الله شريف ۾ ٻه رڪعتون نفل پڙهيون. بيت الله شريف ۾ جنهن جاء تان محبوب ڪريم جي سواري هلي اتي مان به نفل پڙهي آيو آهيان. گهڻن دوستن کي اها به خبر ڪونهي ته محبوب جو معراج بيت الله ۾ ڪهڙي جاء تان شروع ٿيو. ان کي قاضي اياز شفا شريف ۾ کولي لکيو آهي ته هن جاء تان محبوب جو معراج شروع ٿيو. سرڪار جي سواري هلي، سرڪار رڪعي ۾ پير وڌو وري لاٿي. جبريل عرض ڪيو سائين ڇو؟ پاڻ فرمايو جبريل هن بيگاهه ٽيم جي ۾ مان جو هلان منهنجي امت آرام ۾ پئي آهي هيٺ مٿي ڳالهه ٿئي ته سڀاڻي ذميوار غوث بخش ڪير آهي؟ الله تعاليٰ جي حضور ۾ جبريل آيو. رب کي عرض ڪيائين ته منهنجا مولا تنهنجي محبوب جو هي انگ لا. رب فرمايو ته چئو منهنجي محبوب کي ته ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ منهنجا محبوب جيئن تون چوندين مان تيئن رب ڪندس. پوء سرڪار قصو ته لنبو آ، ٻڌڻو معراج ٿي ته جمعي جي ڏينهن اچي مون وٽ ٻڌ ته محبوب جو معراج ڇا آهي. بهرحال مان قصي موضوع تي مولا علي جي عشق مشڪل ڪشا جي موضوع تي اچان ٿو. سرڪار فرمائن ٿا جڏهن منهنجي سواري بيت المقدس کان هلي مان سوا لک نبيء جي امامت ڪرائي اڳتي جو هليم، سرڪار فرمائن سدره، لوح، قلم محفوظ کان اڳتي جو هليم ته محبوب فرمائن ٿا ڪلا تشبهون علي ابن ابي طالب. سبحان الله سرڪار ٿا فرمائن منهنجي سواري جو هلي ته مون آواز ٻڌو حضرت مولا علي ابن ابي طالب جو، مون جبريل کي چيو ته جبريل مون کان به اڳ ۾ علي هتي پهتو آهي، مان ته علي کي هيٺ ڇڏي آيو آهيان. ڪلا تشبهون علي ابن ابي طالب مشڪل ڪشا جو آواز جو ٻڌم ته سرڪار فرمائن ٿا جبريل مون کان به اڳ ۾ جبريل آسمانن تي عرض ڪئي ته سهڻا منهنجا آقا حضرت علي نه پر الله تعالي علي جي مان تشبيهه هڪڙو ملائڪ پيدا ڪيو آهي. هو بهو تصوير، صورت، ان جي ڳالهائڻ جو انداز منهنجي مولا علي جي ذات جو آهي. پوء جبريل ٿو فرمائي، سهڻا، پوء اهو درود به پڙهندو آ، سبحان الله وبحمده پڙهندو آ، سبحان الله والحمد لله پڙهندو آ، الله اڪبر جو ذڪر ڪندو آ. حديث ۾ آهي ته جيڪو هڪڙو دفعو سبحان الله پڙهي خدا تعاليٰ جنت ۾ گهر ٺاهيس. جيڪو علي جي مشابهه صورت ۽ سيرت ۾ ٺهيل هو اهو به ذڪر الاهي پيو ڪري. پوء حضرت جبريل کي سرڪار فرمايو، هيڏي توجه، سرڪار حضرت جبريل کي فرمايو ته جبريل هن جو ثواب جيڪو هي پڙهي ٿو ان جو ثواب ڪاڏي ويندو آهي؟ هن جو ثواب ڪاڏي ويندو آهي؟ ڪاڏي ويندو آهي؟ ته حضرت جبريل عرض ڪيو ته منهنجا سهڻا محبوب! الله تعاليٰ اعلان فرمايو آ، حڪم ڪيو آ ته جيڪو مشبه حضرت علي جي يا مثل آ ته هن جي ذڪر ڪرڻ وارو هن جو ثواب علي جي مؤمنن مريدن کي ملندو آ. متان چئو مولوي پنهنجي ٿو ڳالهه ڪري، نه، الرياض النظر علامه محب الدين الخصائص الڪبريٰ.